قدمني لصاحب الجلاله المرحوم الحسن الثاني، وقال لي في الطوموبيله شوف مهدي، اذا كان صاحب الجلاله عنده القنا يخليك تبوس يديه، اذا ما كانش عنده القنا غادي يحيد يديه، خصك ترجع للور. Cette photo, bien évidemment, me rappelle un souvenir assez à la fois émouvant qui démontre aussi, si l'on est, que Sa Majesté le Roi a de l'humour et de la générosité. Parce que je me rappelle qu'en 93, prince héritier, j'ai eu l'honneur d'être reçu dans sa résidence et je lui dis, mais monseigneur, j'aimerais tant que vous puissiez voir mon exposition, visiter mon exposition à Casablanca. C'était ma vraie première exposition en 93. Il me dit, سي قطبي درتي 1000 كيلومتر ندير انا 100 كيلومتر نجي عندك. Et en effet, il est venu, il a rencontré des artistes, c'était un moment émouvant. C'est pour vous dire combien on a un souverain qui est à la fois drôle, qui est à la fois généreux, et voilà. Et donc c'est par cette anecdote que je voulais commencer. Elle dit, c'est une photo qui me tient beaucoup à cœur, parce que c'est au moment où nous avons, avec Père Dugo, le ministre de la Culture, et le Wali de Fès, donné le coup d'envoi du conseil de suivi du musée de la mémoire juive à Fès. Et pour moi, ça me tient beaucoup à cœur, parce que je suis né dans un pays où il n'y a que des Marocains. Comme disait Mohamed V, il disait, Vichy, quand Vichy lui a demandé de donner la liste des Juifs, il a dit, je n'ai pas de Juifs ou de musulmans, j'ai que des sujets marocains. Ce musée de la mémoire juive, dont le coup d'envoi a été donné et voulu par Sa Majesté le Roi, en même temps que le coup d'envoi des travaux du musée de l'art de l'islam à Fès. C'est extraordinaire, quel symbole! Et nous avons besoin aujourd'hui de ce symbole d'entente, ce symbole de vivre ensemble. Et le Maroc est un exemple magnifique. Jack Lang كان وزير أكبر وزير اللي غادي يبقى في التاريخ، بحال أندري مالغو، لأن عطى لواحد المستوى كبير للثقافة. وملي جا للمغرب، زار المغرب، هذه واحد 3 شهور، وشاف بين ما المتاحف عندنا في المغرب حالين وكنحترموا لي نورم سانيتير، قال لك علاش فرنسا ما يديروش بحال هذا الشيء، وخدا هذا المثال وكيقولوا للناس كلهم وكتبوا وداروا للصحفيين. دونك هاد الصوره عندي مهمه بزاف، لان شجاعه كبيره. النكته اللي غادي نعاود لكم نكته زوينه، طلعت في الطياره، كان عندي معرض في نيويورك، شكون اللي جلس عليه حدايا؟ هاد السيد هذا. كنا كنهضروا وكنديروا المبادله على الشعر وعلى الفن. وملي وصلنا لنيويورك، هو كان غادي لواشنطن وانا عندي معرض في نيويورك، قال لي اش كدير هاد الويكاند؟ الا بغيتي انا كنعرض عليك تجي دوز معايا الويكاند في واشنطن. قلت له واخا. وعطاني واحد الشعر نتاعو وصايبت ليه كتاب. باش نقول لك هاد لافير دو هازار ايت انكرويابل. هاد السيد هذا تلاقيت معاه في الطياره، ولا دابا بحال خويا، ولا وزير الاول د فرنسا. كنقول لك علاش كيقول لي الناس كتعرف الناس، راه الله اللي كيلقانا مع الناس اللي مزيانين والناس المهمين. Pour Jacques Chirac, j'ai une tendresse infinie, j'ai une reconnaissance inoubliable. Chirac a été pour moi un homme qui m'a ouvert l'Élysée parce qu'il m'a décoré de chevalier de la Légion d'honneur, et il a tenu que ce soit lui. Imaginez. Et donc Chirac a été toujours pour moi quelqu'un de chaleureux, humain, merveilleux. Et il aimait notre pays. Un monsieur magnifique, c'est Serge Lutens,
لو ماجيسيان دي بارفان، هذا اللي خلق المكياج نتاع ديور وكيحب بلادنا وسكن في بلادنا وجالس دابا في مراكش. ما قال لي هاد البلاد هادي شحال عطاتني. هذا شعير العطر سيرج لوتانس، واختار البلاد من البلدان تاعنا كلهم زوينين، اختار مراكش. هذا مع السي يوسفي الله يرحمه خلى واحد لو تيستامون باش كاع الحوايج ديالو يخليهم، عطاوهم للمتحف، عطاوهم المؤسسة الوطنية للمتاحف باش بور ديفلوبي لا كولتور. شوف هاد السيد هذا الحياة كله حب الملك، كيحب الملك نتاعنا وكيحب بلادو، ومن بعد ميم لا مور نتاعو قال لك هادشي غنعطيه للثقافة للشباب اللي غادي يجيو. هاد الصورة نتاع محسن الثاني الله يرحمه، كنت الله يرحمه حتى هو مولاي حمد العلوي هو اللي قبضني بيدي وداني قدمني لصاحب الجلالة المرحوم الحسن الثاني، وقال لي في الطوموبيلة شوف مهدي، إذا كان صاحب الجلالة عنده القنا يخليك تبوس يديه، إذا ما كانش عنده القنا غادي يحيد يديه، خصك ترجع للور. وصلت القصر دخلني، وملي شي واحد كيقول لي فين غادي كيقول لي دخل في سوق راسك. وملي وصلت دار واحد الديسكور مهم هذاك الايام، وملي سالا وقفت كان كيهضر مع الوزير الاول هذيك الايام كان السي فيلالي، ومولاي احمد قال لي اجي مهدي قطبي. الحسن الثاني قال لي السي المهدي شفت الكتب نتاعك اجي معايا. بقيت معاه نص ساعه، كنت بحال سيغ ان نياج. وعاد من بعد تعرفت من بعد مع صاحب الجلاله محمد السادس. ما نقدرش نقول شي حاجه، ما عمري ما نسى الخير نتاع الملوك نتاعنا. Mais si j'ai une suggestion à faire aux jeunes, parce qu'on m'a dit que cette vidéo s'adresse aux jeunes, être ouvert, toujours ouvert, avoir de la générosité à donner, sans attendre des autres de vous recevoir quoi que ce soit. Si vous donnez avec plaisir, c'est le plus beau cadeau qu'on puisse vous faire.